سورة الفاتحة. سورة الفاتحة. أعوذ بالله أعوذ بالله من الشيطان الرجيم. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله الرحمن. الرحمن الرحيم. شاباش. Next. مالك مالك يوم الدين. يوم الدين. يوم الدين. يوم الدين. يوم الدين. يوم الدين. مالك يوم الدين. مالك يوم الدين. مالك مالك يوم الدين. يوم الدين. مالك يوم الدين. مالك يوم مالك مالك يوم الدين. يوم الدين. الحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله رب العالمين. أعوذ بالله. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. Shabash. Keep I think so. practicing these three ayat. Okay. I think so. I heard this before. Yes, this one is Suratul Fatiha. The name. Suratul Yes. Fatiha. And these are the three sentences, three verses of the surah. And you are going to memorize these three verses. First one ends at Alameen. And then this is the second one, Ar-Rahman Ar-Rahim. And then we have the third one, Maliki Yawmiddin. Memorize them nice, okay? Okay. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Walaikum assalam.